خىتاي بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى يېقىندىن بۇيان تارىختىكى ئەڭ ناچار ھالەتكە كەلگەن بولۇپ، خەلقئارا جەمئىيەتتە بۇ ھەقتە ئوخشىمىغان ئەندىشىلەر پەيدا بولغان پەيتتە، ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ 18-ئىيۇن خىتاينى زىيارەت قىلىدىغانلىقى خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى قوزغىدى. ئانتونى بلىنكېننىڭ 18-ئىيۇن خىتاينى زىيارەت قىلىش ھارپىسىدا خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، خىتايغا ياردەم جەمئىيىتى، خىتاي كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى، خوڭكوڭ نازارەتچىلەر جەمئىيىتى، خوڭكوڭ دېموكراتىك كېڭىشى، ئۇيغۇر ھەرىكىتى، ئەركىن تىبەت جەمئىيىتى ۋە ئەركىنلىك سارىيى قاتارلىق 40 نەچچە خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتى 14-ئىيۇن بلىنكېنغا بىرلەشمە مەكتۇپ يازغان بولۇپ، مەكتۇپتا ئانتونى بلىنكېندىن پات يېقىندا قىلماقچى بولغان خىتاي زىيارىتىدىن پايدىلىنىپ، خىتايدا داۋام قىلىۋاتقان كىشىلىك ھوقۇق كىرىزىسلىرىغا كۆڭۈل بۆلۈشنى تەلەپ قىلغان. يېقىندا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە تارقالغان سىنلار خىتاي تەشۋىقات ۋاسىتىلىرى داۋراڭ سېلىۋاتقان ئۇيغۇر خاتىرجەم، بەھۇزۇر، ئەركىن ھالدا ياشاۋاتىدۇ دېگەن سەپسەتىلەرنىڭ يالغان ئىكەنلىكىنى ئىسپاتلىماقتا. لاگېر شاھىدى زۇمرەت خانىم فېيسبۇك سەھىپىسىدە ھەمبەھىرلىگەن بىر نەچچە سىن خىتاينىڭ يېقىندىن بېرى شەرقىي تۈركىستان خەلقى ۋە ئۇيغۇر ھەققىدە خەلقئارا جەمئىيەتتە تەشۋىق قىلىۋاتقان سەپسەتە ۋە ئويدۇرمىلارنىڭ يالغانلىقىنى يەنە بىر قېتىم ئىسپاتلىدى. ئىلگىرىمۇ تارقىتىلغان بۇنىڭغا ئوخشاش سىنلاردا ئۇيغۇرلار ئىشلىتىدىغان پىچاق، قىڭراق، ھەتتا قايچىلارغىمۇ لازېر نۇر بىلەن كىملىك نومۇرى ۋە ئىككىلىك كود كىرگۈزۈلۈۋاتقانلىقى، قىڭراقنىڭ مۇقىم بىر ئورۇنغا باغلىۋېتىلىدىغانلىقى، مەيلى دۇكاندا بولسۇن، مەيلى ئۆيدە بولسۇن، بارلىق تىغلىق ئەسۋابلارغا كود بىلەن كىملىك نومۇرى كىرگۈزۈشنىڭ مەجبۇرىي ئىكەنلىكى، تەلەپ بويىچە كود قويۇلمىغان تىغلىق ئەسۋابلارنىڭ ساقچى تەرىپىدىن يىغىۋېلىنىدىغانلىقى ئۇقتۇرۇش قىلىنغانىدى ۋە ئىجتىمائىي تاراتقۇلاردا كۈچلۈك ئىنكاس قوزغىغانىدى. 2023-يىلى 6-ئاينىڭ 15-كۈنى بىر تېلېۋىزىيە قانىلىدا ئىسمائىل كۈچۈككايانىڭ پروگراممىسىغا قاتنىشىپ، سوئاللىرىغا جاۋاب بەرگەن تۈرك تارىخچى ئىلبەر ئورتايلى كۆچمەنلەر ھەققىدە گەپ بولغاندا ئۇيغۇرلارنىڭ قايتۇرۇلۇش مەسىلىسى ھەققىدە توختالدى. ئۇ تۈركىيەگە كەلگەن ئۇيغۇرلارنى قايتۇرۇۋېتىشنىڭ ئەخلاقسىزلىق ۋە نومۇسسىزلىق بولىدىغانلىقىنى ئېيتتى. رىياسەتچىنىڭ خىتاينىڭ بېسىمىنى تەكىتلىشىگە قارىتا ئىلبەر ئورتايلى، بىز خىتاي بېسىم قىلىۋاتقانلىقى ئۈچۈن ئەۋەتەمدۇق؟ بىز پاكىستانمۇ؟ بۇ تولىمۇ نومۇسسىز ئىش، دېدى. سۈرگۈندىكى تىبەت ھۆكۈمىتىنىڭ باشلىقى سېكيۇڭ پېنپا تسېرىڭ ئوخشاش پىكىردىكى دىپلوماتىك ئىتتىپاقداشلار ۋە شېرىكلەر بىلەن ئىتتىپاق تۈزۈپ، ئورتاق دۈشمىنى خىتايغا تاقابىل تۇرۇشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. مەركىزىي تىبەت ھۆكۈمىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، 2023-يىلى 6-ئاينىڭ 8-كۈنى مۇتەخەسسىسلەر ھىندىستاننىڭ دارامسالا شەھىرىدە يىغىن چاقىرىپ، خىتاي ۋە دۇنيا ۋەزىيىتى ھەققىدە سۆھبەتلەشكەن. تىبەت ھۆكۈمىتىنىڭ باياناتىدا ئېيتىلىشىچە، يىغىنغا قاتناشقانلار تىبەت، ئۇيغۇر، خوڭكوڭ، تەيۋەن ۋە موڭغۇللارغا مۇناسىۋەتلىك بىر قاتار مۇھىم مەسىلىلەرنى مۇزاكىرە قىلغان. ياۋروپا پارلامېنتى قارار ماقۇللاپ، خىتاينىڭ ئاتالمىش دۆلەت بىخەتەرلىك قانۇنىنىڭ خوڭكوڭ نۇسخىسىنى بىكار قىلىشنى تەلەپ قىلدى. خەۋەر قىلىنىشىچە، ياۋروپا پارلامېنتى 15-ئىيۇن يېڭى قارار ماقۇللاپ، ئالما كۈندىلىك گېزىتىنىڭ قۇرغۇچىسى لى جىڭنى دەرھال قويۇپ بېرىشنى ۋە ئاتالمىش دۆلەت بىخەتەرلىك قانۇنىنىڭ خوڭكوڭ نۇسخىسىنى بىكار قىلىشنى تەلەپ قىلغان. بۇ قارار پارلامېنتتا كەڭ قوللاشقا ئېرىشكەن بولۇپ، 483 پارلامېنت ئەزاسىنىڭ قوللىشى، توققۇز ئەزانىڭ قارشى چىقىشى ۋە 42 ئەزانىڭ ھوقۇقىدىن ۋاز كېچىشى بىلەن يۇقىرى ئاۋاز نىسبىتىدە ماقۇللانغان. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، مەزكۇر قاراردا يەنە ياۋروپا ئىتتىپاقى كېڭىشى خوڭكوڭ ئالاھىدە رايونى باشلىقى لى جياچاۋ ۋە ئىنسان ھەقلىرى پائالىيەتچىلىرىنى باستۇرۇشقا چېتىشلىق باشقا ئەمەلدارلارغا جازا يۈرگۈزۈشكە چاقىرىلغان. گەرچە خىتاي 2022-يىلنىڭ ئاخىرىدا خىتاي ۋىرۇسىدىن كېيىنكى قايتا ئېچىۋېتىشتە ئىقتىسادىنىڭ ئەسلىگە كېلىشىنى ئۈمىد قىلغان بولسىمۇ، ئەمما سانلىق مەلۇماتلاردا كۆرسىتىلىشىچە، خىتاي ئىقتىسادىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن يەنىلا ئېغىر خىرىسقا دۇچ كەلگەن. 2023-يىلنىڭ بىرىنچى پەسلىدە چەت ئەل بىۋاسىتە مەبلىغى ئوخشاش مەزگىلدىكىدىن 34% تۆۋەنلەپ، 2020-يىلىنىڭ ئوخشاش مەزگىلدىكى سەۋىيەسىنىڭ تەخمىنەن ئۈچتىن بىرىگە چۈشۈپ قالغان.